ملک ءَ سیلاب ءَ پد ورد ءُ وراکی ءِ کمی ءَ چہ رکگ ءِ واستہ مزن وزیر شہباز شریف ءَ ایران ءَ چہ 40 کنٹینر درآمد کنگ ءِ جہر جتگ۔ زانگ بہ بیت کہ نوں بارڈر ءِ سرا ٹماٹراں چہ لوڈ کنٹینر سر بوگ ءَ اَنت۔ بلوچستان ءِ زمینداراں کلات ءِ دمگ منگچر بازار ءَ ہمے لوڈ کنٹینر داشتگ اَنت ءُ سجہیں ٹماٹر روڈ ءِ سرا دور داتگ اَنت کہ ایشی ءِ ویڈیو سوشل میڈیا ءَ وائرل بوتگ۔ زمینداراں کوئٹہ ٹو کراچی مزن دگ ہم بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ گیش زانگ بہ بیت کہ کمشنر کلات داؤد خلجی ءَ گوشتگ کہ ما اے ویل ءِ پٹ ءُ پول کنگ ءَ اِنت ءُ ذمہ واراں ترندیں سزا دیگ بیت۔ دومی نیمگ ءَ ٹماٹر ایران ءَ چہ امپورٹ کنگ ءِ سرا بلوچستان ءِ زمیندار ایسوسی ایشن ءَ دلگرانی درشان کتگ بوتگ۔ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ زمیندار ایسوسی ایشن ءِ واکداراں گوشتگ کہ باید اِنت سرکار مئے گوما مذاکرات بہ کنت ءُ مئے لوٹانی پلہ مرزی بہ کنت، بلے سرکار درملک ءَ چہ ٹماٹر درآمد کنگ ءَ اِنت، ایشی ءَ چہ مارا کروڑاں کلدار ءِ تاوان بیت۔ زانگ بہ بیت کہ مزن وزیر ءِ فرمان ءَ پد ذخیرہ کنوکانی سبب ءَ ایران ءَ چہ ٹماٹر درآمد کتگ، نوں مہلوک ءَ 500 کلدار ءَ 1 کلو ٹماٹرے زورگ کپیت۔